بلوچستان نیشنل پارٹی کے سابق بزرگ سربراہ اور بلوچ قوم و بلوچستان عظیم بزرگ سیاسی شخصیت سردار عطا اللہ خان مینگل کی برسی کی مناسبت سے بلوچستان کے شہر کوئٹہ میں 2 ستمبر کو عظیم الشان تعزیتی جلسہ عام کا انعقاد کیا جا رہا ہے۔ اس سلسلے میں بلوچستان کے مختلف شہروں سے بی این پی کے قافلے کوئٹہ کی طرف روانہ ہو گئے ہیں۔ اس حوالے سے بی این پی مینگل کیچ کا قافلہ بی این پی کے مرکزی رہنماؤں میر حمل بلوچ اور نصیر احمد بگی کی قیادت میں المقبول ٹرانسپورٹ تربت سے کوئٹہ کے لیے روانہ ہو گئے ہیں۔ اس موقع پر بی این پی کے مرکزی رہنما میر حمل بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا ہے کہ مرچی درستیں بلوچستان ءَ مرچی رہشون بلوچستان سردار عطا اللہ ءِ برسی ءِ سلسلہ پوریں بلوچستان ءِ مخلوق دراگ ایں۔ مئے کاروان تربت ءَ چہ دراگ ایں۔ مارا امید ایں کہ بلوچستان ءِ ہچ جاگہ چوشیں جاگہ نہ بچی کہ اودا سردار عطا اللہ ءِ برسی ءَ شامل مہ باں، چیا کہ اے انچیں رہنمائے بلوچ ءِ، بلوچستان ءِ انچیں رہنمائے کہ بلوچ ءِ آواز بوتا، بلوچ ءِ آواز ایں۔ آئی ءَ بلوچستان ءَ اگہ مرچی یک شنال کتا، آ اوں سردار عطا اللہ ایں۔ وش نیوز کیچ۔